کہ داؤد علیہ السلام دو مرد میں دبانا فیصلہ کا یکی کرا ناؤد انہو جو استے دنبا بھی تھے کہ یکی بھی تھے امن ہم وحدے کے پا داؤد سر بھتا گوڑا داؤد علیہ السلام امی مردمہ کچھ دیوالے سرا سٹش کو تمہنی یاد کان پمشا داؤد علیہ السلام مارا نوما قاضی کر رہا روان یا عالم کر رہا روان میں مکشا ایزا حضرت داؤد علیہ السلام فوراً آئیے جواب دا قال لقد ظلمك بسؤال نعجتك الى نعاجه پرچے وڑے مردم کم میک آئی دلتا ہے پدل خدا ترس بی بی فیصلہ ہما وڑا بکن کہ اے رب آئی اگن جب وجہ دیو سوال سوال شنگ کی قرآن شریف تو کہا حضرت داؤد علیہ السلام میں قصہ بیان کرنا بھی تھی کہ داؤد علیہ السلام دو مرد میں دبانا فیصلہ کا یکی کرا ناؤد انہو جو استے دنبا بھی تھے کہ یکی بھی تھے یہ اسی کے تفصیل بیان کا فیصلہ مقصد چی ہوتا جی داؤد علیہ السلام ایک قصہ قرآن مجید اختصارا بیان کتا داؤد علیہ السلام اول ما بزانے چا ہما نبی ہم بودتا کہ آیا بادشاہت ہم رستا نبوت ہم رستا یعنی بادشاہ ہم بودتا اور نبی ہم بودتا اور داؤد علیہ السلام وتی روچ مقرر کو تگا مثلا یک روچ بادشاہت ادارت شؤون ملک مثلا مسائل حل کا یک روچ اللہ رب العالمین عبادت واسطہ یک روچ پا مردمان فیصلہ واسطہ ہمیں وڑا آئی وتی روچ مقرر کو تگتا اللہ رب العالمین سورت صادتا ذکر کا وَهَلْ أَتَاكَ نَبَأُ الْخَصْمِ اِذْ تَسَوَّرُ الْمِحْرَابِ آیا پتو آت کو ثربت مڈو کانی کسا اذ تصور المحراب وحدی کے چھ دیوارا کو پشکو اذ دخلوا على داود ففزع منهم وحدی کے پا داود ثربتا گوڑا داود علیہ السلام چاہاں ترسگا لگ گئے پرچا داود علیہ السلام ترسگا لگ گئے اکشن پا ہمیں واسطہ ایک طبیعی چیز دی ہنو میں یک کمرے توکایا میں خاصیں کار یایا یک مردم یہ دروازہ کمرے بستگا کڑکی بستگا یکی چھے دیوال سرا سیٹ بکم کمرے توکایا میں نہ ترسا ایک طبیعی ترسی کہ انسان ترسی اکشن داؤد علیہ السلام ای روچہ ہوتی ہمیں کمرے تہا نشتگا تو اللہ عبادت آیا اشان کے چی دیوالا سٹ کو داؤد علیہ السلام گوڑے پرچہ ہر انسان گوڑی پیغمبر بھی شر عام انسان بھی انسان فطری چیز دے داؤد علیہ السلام حیران بو کہ مرچین روچ منی عبادت ہے روچین میں اللہ رب العالمین بندگیا کنگایا ای چونی مردمہ کچ دیوالا سرا سٹش کو تمہنی یاد کن پمشہ داؤد علیہ السلام گوڑے گوڑا ہن چی گو قالوا لا تخف خصمان بغى بعضنا على بعض ايا دران كه ما ترس ما دو دعوا دارن ما لحتي ادگره سرا گيشي کو تک ما يك يا دهمي سرا گيشي کو تک ما پمشته كه رات كگين فحكم بيننا بالحق نو ما درميانا پ انصاف پ حق فيصله بك ولا تشتط وهدنا الى سواء الصراط او ناحقی مکن او مارا سر و سوچ بکن پا تچکن راہ نیمگا فوراً مردہ ہوتی قصہ آرک شروع کو کچھتے انہا ہذا اخی ایمنی براتیں ایمنی براتیں یعنی ایمنی دین براتیں مسلمان ہے ادھا اللہ رب العالمین مارا مسلمان ہم یک درس و سبکی دیا گائیں مثلا من گونتو مڑتا یک مسئلہ بارہا نو ماں قاضی کر رہا روان یا عالم کر رہا روان ماں مکشا ای ظالم شی ظلم کو تا نو ماں آئی بھد رد ماں گوشا آئی سرا زہر ماں گرا پرچہ امنی برات تین آئی ذہنہ ردیت کا بوت کا مر رد بوت کا آ رد موتی مسئلہ ہم عالم قاضی دے ماں شر اندازیا پیش بکنے گو اخلاق گو ماں اخلاق دائرے چی در میاں مرچی ماں گندے مسلمان آنی حال ہم شی اک جاگے فیصلہ روان دوئے مسلمان دینی براتا بل یکی دومیہ زاو بد کا تو بناوز باللہ یکی دومیہ ظالم گوشی یکی دومیہ ایر جا یعنی مردم چوشین ٹیما ہم ہوتی اخلاق وش بکا شر اندازیا گب بجا فرمائی تی منی براتے مات کگیں تاکر رہا فیصلیہ چی گو ان هذا اخی له 99 نعجہ ولی نعجہ واحدہ گوشتی ایمانی براتین شیا نوادو نخ میشان او منی یک میشی
فقال اكفلنيها وعزني في الخطاب نو ايش گوشي کے وتی اکی میشا منا بده او په خبر من سرا با زور دان اسی معنی مطلب همشه کہ اے من سرا زور دیا گا ہے کہ وتی اکی میش کے طرح یک دانا گی اشی منا بده یشی معنی مقصد ہمی بود کان کہ یہ خبر ہنچو چالا کہ منا وہچ خبر نہ لی اگر دیوان و مجلس یا خبر بلگی مردم پورن پ وتی نہ مگا متوجہ کان مردم ہمیں سمجھا کہ واقعی گپ ہمشی حق کے یعنی ہمیں اندازہ چالا کہ تو حضرت داؤد علیہ الصلوۃ والسلام فورن آہی جواب دا قال لقد ظلمك بسؤال نعجتك الى نعاجه داود عليه الصلاة والسلام گوشت کہ یقینا اسی ناانصافی کو تک تئی سرا کہ تئی میشا گن وتی میشا ہور کنگ لوٹی یعنی تئی اکی میشا زوری گن وتی میشا ہور کن وإن كثيرا من الخلطاء ليبغي بعضهم على بعض او بازن شریداری حال همشند کہ آیا کا دگرے سرا سرکشی و گیشی کنا الا الذين آمنوا وعملوا الصالحات وقليل ما هم بعد هما کسان کہ ایمانش آور تگ و نیکن کار کو تگ و قلیل ما هم ای وڑن سک باز کم من کہ عدل و انصاف کنا ای هما کہ اہن دلیت ها ایمان ها اللہ ترس ها خدا ترسی اہن ظلم و زیادہ ہی نیلی انصاف کنا یکی اگر تنگ دست ہیں یکی کمزور ہیں ایسرا ظلم نکن زن کہ مرچی اگر ما ایدہ ظلم بکنے منا رب ہے برزا منا گندگائیں باندہ منا حساب و دادگی اللہ بیان فرمانی و قلیل ما هم ای وڑے مردم سک باز کم میں پرچہ وڑے مردم کم میں کہ آئے دلتا ہے پدل خدا ہے ترس بھی فیصلہ ہے ہما وڑا بکن کہ آئے رب آئی گندگائیں اللہ بیان فرمانی وظن داود انما فتناه داود ہمیں گمان کت کہ ما آہرہ چکا سگائیں فاستغفر ربه وخر راکعا واناب نو آئے بخشش لوٹے چھ اللہ نے مگا اور سجدہ کبت و تسر جہل کو اور علماء گوشاں دیما اللہ بیان فرمانی فغفرنا له ذالک گوڑا ما آئی بخشش پہل کو ما معاف کو آئی ردی چھیا آئی چھی غلطی کو ای ردی قرآن مجید تھا بیان نہیں اور صحیح حدیث آنتا ہم بیان نہیں بلے گیشتے علماء گوشاں کہ آئی ردی ہمیشہ کہ آئی یک مردمی حبر گوش داشت دوہمی مردمی حبری ہچ گوش نہ داشت یعنی دوہمی ہے جوس نہ کو پہ ہمشی آئی ہمیں پدا مارت کہ اے منی واسطہ یک چکا سے کہ اللہ رب العالمین من آزمائش امتحان کا نگائیں تو آئی اللہ کر رہا معافی لوٹے اللہ بیان فرمانی فغفرنا له ذالک ما ای گناہ معاف کتا وَإِنَّ لَهُ عِنْدَنَا لَزُلْفَ وَحُسْنَ مَعَاب او بے شک پہ آئی میں گورا نزدیکی ہے یعنی میں آ چما نزدیکتے بو بجائے کہ ای کارا بعد فیصلہ آباد فوراً اللہ نے مگا رجوع کو اللہ نے مگا واپس بو وحسن مآب آئی واپسی جاگا جوان ترین کہ میں آئی واسطہ تیار کوتا ہے جنت الفردوس یہ اختصاراً قرآن مجید تہا ہمیں قصہ بیانے دیکھیں مختلف ہیں قصہ اسرائیلی بیان تفسیر انتہا بلے صحیح نہا یعنی ہنچیں قصہ ہیں کہ پیغمبرہ زیب نہ دیا پیغمبری گپ نہ اسرائیلی قصہ ہیں یعنی آہانی سر مردم یقین مکہ قرآن مجیدہ بس ایک قصہ تا ہمیں اندازہ ذکر کتا ہے مہربانی جو مہربانی اللہ شو جزائے خیر بدن السلام علیکم ورحمت اللہ تعالی برکاتہ